عالسلامة، ان شاء الله تكونوا كلكم لاباس وتكونوا ملاح. اليوم كيما راكم تشوفوا راني اون كونفري باسكو جيت نحكي معكم على بازل. كيما شفتوا في الاي جي تي في اللي درتها سور انستغرام، عطيت لكم فوائد لعبه البازل او مهاره البازل باسكو جو بريفير نعيط لها مهاره، دوك تفهموني مليح. واش قادره تعلم الطفل تاعكم هذه المهاره او هذه اللعبه. سويت على فيديو هذيك بوكو دو مامون سقساوني قالوا لي كيفاش نختاروا البازل المناسب لاطفالنا او العمر المناسب للبازل هذاك اللي نلقاوه. اسكو نشوفوا غير ورا البازل واش مكتوب، كومون سا سفي، كيف نعلموا ولادنا انهم يلعبوا بهذه اللعبه. اول شيء وي من المستحسن ان دائما نهزوا الباطه تاع البازل ونقراو من وراء وين نلقاو الاعمار المناسبه تاع شاب بازل، ولا تلقاوهم حتى من القدام كيما هنايا راهم كاتبين بلس 3 ونشوفوا. بصح مش معناتها الى لو بازل مكتوب فيه بلس 3 ولا بلس 5 ما نقدرش نقدمه لولدي اللي في عمره 3 سنين اذا حب يديرو ولا اذا يعرف يديرو. هذه جوغ سي ان ستاندار اللي نقيسو عليه، بصح كل طفل يختلف على الاخر. يعني كاين اطفال يبداو لو بازل من يكونوا صغار ويطوروا هذه المهاره وين يولي تاع 3 سنين، هو في عمر 3 سنين بصح 3 سنين يجيه ساهل بزاف ويقدر ينتقل حتى ل 6 سنين. اطفال واحد اخرين رايحين يبداو لو بازل ا 6 دونك مش معناتها تشري له بازل تاع 6 سنين وتقولي له هاك في عمرك 6 سنين هذا البازل فيه 6 سنين لازم تعرف ديرو. لا، تبداي له من الاول، يعني تبداي له بتاع 3 سنوات وحتى ما تحت دوك نعطيهم لكم، وتخليه ايفولو بالعقل. دونك با دو بريسيون، مش معناتها في عمره 4 سنين يعرف يدير بازل تاع 4 سنين، 6 سنين يعرف يدير بازل تاع 6 سنين. على بها قلت لكم هذه اسمها مهاره مش غير لعبه، لانها تتعلم مع الوقت. الطفل يكتسب هذه المهاره، يكتسب فن الاستراتيجيات اللي نديروهم باه نديروا هذاك لو بازل، يكتسب مهاره التدقيق البصري، الترابط البصري. كي يشوف لا فوتو هذيك يعرف الشكل اللي لازم لها باه تلصق فيه، ويعرف واش ناقص في الصوره، وكل هذه الاشياء يكتسبها، ما تجيش هكاك بالفطره. وي كاين اطفال بالك يسون سور دوي ويجيهم بالفطره، مي جينيرالمون تكون مكتسبه. اول شيء راح نبداو لهذا النوع من الالعاب اللي نقدروا نكونسيديروه كوم بازل. هنا كاينه اون بيس كي مانك ما نعرفش وين راهي. هذا النوع من الالعاب بديتهم مع اياس مني كان صغير خلاص، يعني شريته جو بونسي لافي ميم با عام كنت نعطيه له باسكو مني كان صغير يحب المواصلات ووسائل النقل و توسا، دونك كنت نعطيه له يبقى يمس فيه يكتشف فيه. ما سنيتش ما نعرف قداه يكتبوا فيه باسكو في لو بلاستيك بوتيتر يكتبوا ا بارتير دو 18 موا، ما سنيتش 18 موا باه بريزونطيت له العاب كيما هذه. انه المهم نكون معاه باه ما يحطش في فون، باه ما يقيسش بها روحه، مي نخليه يمسهم. كاين هادو وكاين اللي يجيو على شكل اشكال مثلثات مربعات ولازم يحطهم في بلاصتهم. هادو يسون تري انتريسون، عندهم فوائد كثيره ويهيئوا الطفل للبازل. نوع من لي بازل هذا جاي على شكل كتاب مليح ياسر. مالوغوزمون ما لقيتوش ان بو بارتو يتباع، لقيتو في je l'ai acheté en occasion في Emmaüs. Voilà, j'ai tout fait Emmaüs et il est un petit peu déchiré, enfin il est déchiré parce que voilà, c'est déjà une deuxième main, لعبوا به ياس وصحابه et tout. C'est pour ça il est dans cet état. Donc هنايا c'est un livre puzzle وين كاين une histoire ou كاين un puzzle. Je vais prendre واحد باه نعطيكم l'exemple. On va prendre هدايا. Donc تقراي له l'histoire et en même temps نقدروا نحيو les pièces هذوما. Voilà, il y a 4 pièces. فيه 4 برك دونك ساهل. Et aussi ce qui est intéressant c'est que كاين لا فوتو اللي لازم يديرها على الانتيريور. دونك هنا مش راح تجيه صعيبه، راح يشوف. وهكا كنت ندير مع اياس نقول له واش قاعد تشوف لهنا، يقول لي باغ اكزومبل دي رو، نقول له فركتو على لي رو، يروح يحكم لي رو ويشوف هادو سي دي رو بصح فيهم دي زيو اي ان ني. دونك وين تشوف دي رو اي دي زيو اي ان ني يقول لي هنايا. دونك جو ديزي هنا بدا يتعلم لو برينسيپ تاع لو بازل، انه يحط لا فوتو اللي تلائم وابخي يربطها
d'autres photos لازم يشوف هذا التقويس اللي لازم et tout ça donc c'est super intéressant كنت تلقاو ce genre de livre. Après كاين هذا le genre aussi فيه plus de pièces هذاك il est plus facile je dirais تقدروا تبداوه من عام ou quelques mois ça dépend مع ولادكم. هذا فيه plus de pièces mais aussi pas يعني difficile parce que كيف كاين la photo à l'intérieur. هذا je l'ai eu عند جيفي وعندهم les animaux كل وعندهم حتى تاع les princesses pour les filles et tout. إلا ولادكم ils sont intéressés par les animaux كاين حتى الطوموبيلات c'est super intéressant. Donc كاين la photo وكيف نبداو بلا pièce par exemple نقولوا il faut trouver les oreilles تاع la girafe نحطهم فوق les oreilles le soleil نحطوه فوق le soleil et tout حتى تجيه اسهل من انه ما تكونش كاينه الصوره. ابخي كي شفتو تعلم هاد لي بازل وعاد ديجا اكتسب لا تكنيك يعني التقنيه كيفاش يدير هذاك لو بازل اي تو انتقلنا للمرحله الاكبر. هادو يبداو ابارتيغ دو 3 ans مي حنا بديناهم انكور تو كيما قلت لكم باسكو تعلم ديجا الاخرين. هنايا سكي انتريسون في لو بازل هذا سي كاتبين العمر المناسب لعدد القطع المناسبه. هنا باغ اكزومبل يقول لك ا 3 ans نورمالمون يكونوا 30 pièces après à 4 ans يكونوا 60 pièces après à 5 ans et plus يكونوا 100 pièces et même plus. Donc vous pouvez vous baser sur الحوايج هذوما et هذا كيف فيه هادو شيتهم من هنا من لا تركي وي هادو كل شيتهم من هنا من لا تركي حاطين فيه 4 بلس كيف فيه il est évolutif نقدروا نقولوا باسكو فيه تاع 25 pièces فيه تاع 49 وفيه تاع 36 jusqu'à maintenant on a fait les 25 pièces هادو مازال ما درناهمش ونخليه بالعقل حتى يتعود على ان بازل وكي ريكلامي ان اوتر نديرو ان اوتر. هذا حفظته شويه سي بور سا اون ا acheté d'autres كاين هذا aussi كيف il est évolutif parce que فيه plusieurs photos à reproduire et كل وحده قد فيها من بياس كاين تاع 28 كاين تاع 36 كاين تاع 48 وكاين حتى تاع 60. نوع واحد اخر من لي بوزل اللي انا بيرسونيلمون ما كنتش نعرفو واكتشفته ريسامون هما لي بوزل كوب اي فرانشمون جادور. دونك كيفاش يجيو دي بياس كيما هكا ان كوب فيه بليزيور فوتو اي كل فوتو elle représente une méga photo اللي تلقاوها من لورا باردون كيما راكم تشوفوا هنايا il y a plusieurs photos à reproduire et bien sûr c'est تاع كارز تعرفوه il est fan de Cars. Je trouve que c'est super bien. Ça change من le puzzle l'autre surtout que ما فيهش هذوك التقويسات وين تحط c'est juste l'observation où il colle la photo مع بعضها et il a adoré c'est trop لي كي جابها بالك 2 semaines وهو كل يوم يجبدو ويفي une photo ويعاود. C'est à partir de 3 ans حاطينو مي كيما نقولكم ديما ماشي كي ولدك في عمره 3 سنين ما يعرفش يديرو معناتها ما يعرفش ولا quoi que ce soit c'est juste qu'il était pas habitué ou entraîné على هذا الشيء. ولا الا ولدك في عمره 6 سنين وبدا بازل تاع 3 سنين ما فيها حتى اشكال il doit s'entraîner pour pouvoir le faire. Une dernière remarque على les puzzles هذوما. Donc عندكم اللي تجي فيهم فوتو واحده تما ils sont pas évolutifs donc c'est rien ما فيهم والو تعطيوهم كيما هكا et tout. D'autres يجيو كيما قلنا فيهم plusieurs généralement يجيو مخلطين ما يجيوش في كل بوشيت والواحد تاعها et c'est ennuyant l'enfant. لازم تعملوا لهم le tri. Ce qu'on fait حنا souvent c'est que في الاول نفتلو des sacs تاع الكونجيلاسيون هذوك ولا quoi que ce soit et on les sépare ونخليوهم هكا في des sacs. كل واحد في sac هذا c'est le deuxième le troisième il est comme ça خليناه هكا تجي بلو فاسيل كي عاود يلعب بهم ما يجيوش مفرقين باسكو croyez-moi هذا بفرست les pièces نتاعو tellement il y en a qui ont 4 photos et beaucoup de pièces c'était vraiment ennuyant ou un stressant donc ne donnez jamais un enfant quel que soit son âge تعطيوه هاك دبر راسك tu me fais les puzzles وتفرزهم non لازم تعملوهم à deux تحطيه قدامك تقولوا attends on va faire d'abord le tri
تاع لو بوزل نفرزوه والمره الجايه tu vas لو فير ولا لا كان حبيتي وراه نفرزوه تبدا دير فيه. النوع الاخر تاع لي بوزل اللي حبيت نعرفه لكم هو هادو مثلا شريتهم من هنا من لا تركي. اسكو جي ايمي سي كو راهم بالونجلي ماهوش بالتركيه باسكو سي رار تلقاو حاجه اون اوتر لونغ لهنا. دونك سا كونسيست ا كوا ا دي لتر اي دي شيفر هما حاطينهم ا بارتير دو 3 ans. Mais alors je dirais oui, on peut commencer comme moi personnellement je commence tôt, mais نسهله له ديما parce que à 3 ans يعرف يحسب حتى le vin c'est pas vraiment enfin il y a rarement d'enfants qui font ça. Mais j'essaye toujours نروحو حتى في الاول حتى 5 ومن بعد حتى 10 ونسهله له باه يقدر يدير. دونك ça consiste à quoi. عندكم un côté وين مكتوبه 1 هذا بيجي ماسك يويو لي فان يعرفوه et du coup هنا كاين واحد et il doit chercher un truc اللي فيه غير واحد. فوالا هذه هي وكاين نيميرو 1 يلصقهم مع بعضهم et ainsi de suite. هذا aussi تاع لي lettres. دونك لهنا كاينه la lettre A à Maya où il doit trouver la lettre A majuscule. Oui, il s'appelle هنايا. Ce que j'ai trouvé dur justement c'est que هنا راه مكتوبه minuscule وهو من بعد لازم يفركتها majuscule كيما مكتوبه في الاسم et du coup ça demande beaucoup de concentration, beaucoup d'implication que je trouve que هذا ils auraient pu mettre à partir de 5-6 ans et pas 3 ans. في هذا تاع les chiffres plus ou moins les plus faciles. Mais voilà, هذا واش حبيت نحكي معكم على les puzzles. Si vous avez d'autres questions حطوهم لي في les commentaires et je vais essayer de répondre. Sinon كان حابين تعرفوا فوائد les puzzles ومازلتوا ما تبعونيش في الانستغرام je vous invite à me suivre sur Instagram نحط لكم هنايا où vous allez trouver l'IGTV اللي درتها بالتفصيل على فوائد البوزل. نقولكم تهلاو في روحكم تهلاو في ولادكم et à la prochaine. باي باي.